براہوئی گیری ءِ بابا، گیرام کتنن تری تے، دا تری تے، دا سنگت اس ننے خامخا بلفک۔ سنگت آک، براہوئی ٹی وی نا پارہ غان سکندر براہوئی نا سلام قبول مرے۔ اینو نن اسہ پوسکنو علاقہ سے آ کانہ، علاقہ ارے مولہ منیالو۔ تو داسہ دا بسنن دا کہ ارے، خضدار آن شہداد کوٹ آ ہرا کسر کائک، ہمو کسر آٹن، لیکن داکان کہ ارے the board ءِ خنرے، مولہ چٹوک آبشار نا کسر ہم ہمودے، اور نن کہ ہرانگ کانہ تینا ننا مزل ءِ، او ہم کسر ہمودے۔ روڈ ہنداڑے ختم مریک، داکان پد ہچو روڈ اس اف۔ ہرنک مونی امر کسر ءِ، امر ہرا مشکلات اٹ کانہ۔ سنگتاک، نن سر مسنن علاقہ زرد بج ٹی۔ کانہ ننا سفر منیالو ءِ تو داڑے ملاس مسن، نن پا دیر اس کنین، ماشاءاللہ امرو زبردست ءُ دیر ئنا دادے، ہندن سمجھ کولر اسے، او یخی بھاز ہنداکا دیر اس کنینہ، او انشاءاللہ ولدا مونی تینا سفر ءِ جاری تخنہ۔ اچھا، دا کسلی۔ داسہ ہرفی بیان۔ ابا دا پاڑتی ہرانگا ہتیسہ؟ دافتے مولہ غان ہتینہ۔ دا تو مولہ نا دا گڑا پاڑتی گڈیرے ہراڑے بہا کیرے تا انت؟ او بہا کننگ تینا دا۔ ننا بلوچستان ٹی بدقسمتی ہندادے کہ نن درخت آتے تینا گڈان۔ او دا اسکان گڈنگ ٹی او دا خنسہ دا مخلوق لوڈ کننگ ٹی ءِ، دننگ ٹی۔ بلوچستان آن پیش تموکا گیس پاکستان نا ایلو صوبہ تا ہر علاقہ ٹی سر مس، ولے بلوچستان نا پاہوالی آ علاقہ غاک تینا جہہ داڑے تو بھلا شار تے ہم گیس ئنا آسراتی آن محروم تخنگانے۔ بندغ آک مجبوری اٹ خاخر لگفنگ کن درخت آتے گڈیرہ۔ بلوچستان ٹی ہچو ترقی اس ہم متنے، ہندا خاطران داڑے بے روزگاری و غریبی ہم پین زیات مسنے۔ مخلوق غریبی ٹی ہم درخت گڈیک بہا کیک، ولے ماحول نا حساب اٹ دانا بلوچستان ءِ بھلو نسخان اس رسینگک۔ سال 2020 ٹی ہم مولہ ٹی پھر و جھل تیٹی دیر بننگ تون آباد آ ڈغاتے جھلک دریر۔ ہزار آ ایکڑ آتیا فصلی آ ڈغاک مولہ دریاب نا بشخ مسر ہنار۔ آبا چکہ انت مس سلیس۔ سنگت آک ورنا دننگ ٹی ءِ، ننے بس دعا کرے، کسر بھاز خراب ءِ۔ ہورن۔ ٹھیک ءِ ورنا، ٹھیک ءِ۔ ٹھیک ءِ، ٹھیک ءِ، ٹھیک ءِ، ٹھیک ءِ، ٹھیک ءِ۔ سنگت آک کسر خراب اس تو اسکوٹر والا سنگت ورنا ننے داکا مچہ پیدل ہنان، داسہ ولدا انشاءاللہ سوار مرینہ۔ ولدا لگانن ماشاءاللہ کانہ۔ واہ واہ واہ، چت بابا۔ دا علاقہ انت پارہ؟ گورو۔ گورو۔ سنگت آک، دائسکان ننا سفر جاری ءِ، خنرے مشکل ءُ سفر اسے، مشکل ءُ کسر اسے۔ او انشاءاللہ داسہ ہنون سر مسن۔ اخہ ای ہم سمجھے 3 گھنٹہ مسنے ننے سفر کرسا۔ تقریباً داسہ ہمو گھنٹہ سے نا سفر کرسا۔ 3 گھنٹہ مسنے، گھنٹہ سے نا پین سفر ارے سنگت آک۔ داکان منیالو آ۔ سنگت آک، ہبو دا درخت آتے مخلوق گڈانے۔ امر کننگ ءِ، غریبی ہم ارے، او بلوچستان ءِ اونا ڈغار آن پیش تموکا گیس آن محروم تخانو۔ ضرورت ہندا گڑا نا ءِ کہ حکومت دا معاملہ آ مچہ غور کے، بلوچستان نا شار و پاہوالی علاقہ تیٹی گیس سر کے، تاکہ مخلوق دن درخت آتے گڈیپ۔ تو سنگت آک ماشاءاللہ سر مسنن منیالو ٹی، بھلو خذمت اس مننگ ٹی ءِ۔ دا ارغ آکو، دا حساب آکو، دا سو ءِ۔ او نن تینا ہر ارغ ءِ جوڑ کرینن، براہوئی گیر ءِ بابا، گیرام کتنن، تری تے، دا تری تے، دا سنگت اس ننے خامخا بلفک۔ مخنگ ننے آ، دا تری تے نم پابو ہبو، تری تے نا۔ دا تری تے کرینن، انشاءاللہ کنینہ۔ بابا دا براہوئی گیری نا فل پروٹوکول آک برابر ءُ۔ ہاں؟ او ہم پاپیرہ، دا ہبو لسی ءِ۔ دا ہبو۔ دادے، ادا دا تری تے۔ مولہ نا خوبصورت آ دھرتی منیالو۔ دا زیبدار آ درخت آتے ہبو، خرسی ءِ ہبو۔ او بلوچستان نا زیبدار آ دریاب مولہ نا دیر آ مروک آ برنج نا فصل ءِ ہبو۔ ننا دا شہر ٹی بننگ نا چناک بنگور تو اوفک مچ مسر، او اوفتا پاننگ ئس کہ ننا ہائی اسکول نا بلڈنگ ءِ دا ٹھیکیدار کرے 4 سال آن جوڑ کننگ ٹی if. اوفک ہندا پاریر کہ براہوئی ٹی وی ہنداڑا اسہ ویڈیوز جوڑ کے، او تاکہ سرکار دا معاملہ نا نوٹس ءِ ہلے۔ ای ہندا معاملہ آ اسہ ویڈیوز ہم جوڑ کریٹ اور براہوئی ٹی وی نا فیس بک آ وائرل کریٹ۔ دا کنا مونا ہرا خنیرے، دا اسہ اسکول اسے، ہائی اسکول نا بلڈنگ اس۔ سر، the school high school نا بلڈنگ ءِ، 2015-16 نا بجٹ آن دانا پیسہ تخنگانو۔ اونا پد دا چارمیکو سال گدرینگانے، داسکا بس ہندن گڑاس کاریم کرینو، الانو تہ 2 سال آن ہچ کاریم افک، ٹھیکیدار آکو نا، مزدور آکو نا، مستریکو کاریم ہندن ادھورا رہینگوک ءِ۔ سر، ہائی اسکول داڑے صرف خرزان ءِ، تحصیل ءِ ننا۔ The union T high school if, union council منیالو ءِ دا، داٹی ہائی اسکول if. بس داڑے کس مڈل کرے تو اوکان مستی خواننگ کپک۔ سنگت آک، بیرہ داڑے اسکول نا معاملہ اف کہ ہرا ہمر نن نمے نشان تسن کہ اسکول نا کاریم دائسکا متنے۔ اوڑتو اوار دا ارے، اوڑتو اوار دا ارے زراعت آفیس ءِ۔ دانا بارو اٹ ہم دا مخلوق نا، مقامی مخلوق ہندا پائک کہ کم از کم 2 سال آن دا کاریم کہ اریر داڑے مفک۔ دا خواجہ 2015 نا کاریم اسے۔ اچھا۔ کاریم تے شروع کرین تقریباً 4 سال مریک تہ۔ اچھا، 4 سال آن دا کاریم 4 سال آن دا کاریم مننگ ٹی، بس آہستہ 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 ہندا طریقہ ٹی چلیفنگ ٹی، بالکل ناقص کاریم اسے۔ ہاں، ہاں۔ دادے خنسہ۔ او ہو ہو ہو، اڑی داتے لڈنگ ٹی با۔ دادے اگر ای زیادہ سٹی تیو تو دتم۔ تو دانگ ہرانگ ہرا ہننگ ٹی ان، دانگ ڈیم اس نشان تیرے ننے۔ جی، ڈیم اسے ادا ہننگ ٹی، سرواری ڈیم۔ اچھا، سرواری، ہے نا؟ سرواری، جی۔ سرواری آبشار کہ ارے، دا بھاز تاریخی ءُ دیر اسے۔ اچھا۔ خاص کہ ڈکال مسنے، علاقہ تے کیسہ علی مسنے، لیکن دا ختم متنے۔ اچھا، دا دیر بند مفک دا مطلب؟ بند مفک۔ دا منیالو ٹی سر، موسیانی رہینگک۔ اچھا۔ مینگل رہینگک۔ صحیح۔ جام رہینگک۔ مختلف ایلو چنکو بھلو قوم ارے تے، لیکن بھلا قوم آک ہندادو۔ اچھا، زیادہ ڈغار دنا ءِ داڑے، موسیانی نا ءِ؟ جی ہو، منیالیو ٹی تو زیادہ تر زمینک مشک، بنجر زمینک موسیانی نا۔ خوش لسان اسرا حسن لاجواب۔ ہائے غم پیارے غم پر۔ سنگت آک، وادی منیالو نا دا ہمے جاگہ ءِ ہرا ایوب نا دور ٹی مزاحمتی تحریک داڑے شروع مس، تو دا تحریک ٹی جنگ مس، فوج آک بسر، او دا مش تیٹی، دا ہرا مشک نظر برہ، ہندا مش تیٹی مورچہ بند ئسر، داکان براہوئی ہرا تحریک ٹی حصہ ہلکر، ہرا جنگ ٹی حصہ ہلکر، ہمے مخلوق، او دا فوج امر بس داڑے، اور مزاحمت نا آغاز مس۔ پارہ کہ داکا ہیلی کاپٹر اس ہنا مقابلہ کننگ کے، لیکن ہیلی کاپٹر دا مقابلہ کننگ کتو، او واپس بس ہندا جاگہ آ مزاحمت کا تما۔ تو ہمو خاطرہ داسہ دا علاقہ ءِ، دا جاگہ ءِ مشہور ءِ، فوجی تا دادے ایئرپورٹ پارہ۔ دا بنیادی طور ایوبی آمریت نا خلاف جنگ اس، اور ہرا خان ءِ ننا گرفتار کریسر ہمینا خلاف جنگ اس۔ تو ہمو جنگ ٹی کہ ارے ہنداڑے نواب نوروز خان تو مقابلہ کرسا ہنداڑے فوجی تا ہیلی کاپٹر تما۔